Salam alaikum. Abba Mounir. Ah Karima. Ah Karima. Tu as vu, j'ai dit Karima, hein, brief. Bonjour, question-réponse, 20 octobre, on est là pour vous. Donc, n'hésitez pas. Je bois le petit café en attendant. Préparez vos questions, on va vous répondre si on peut. Pas beaucoup d'informations cette semaine sur le bodybuilding, à part l'opération de Phil If cette semaine, et aussi le fait qu'il a annoncé que normalement il ne reviendrait pas cette année, donc jusqu'en 2020 pour revoir Phil If. Donc voilà, pour le bodybuilding, il y a très peu d'infos. Sur le MMA, il y a un match qui a été annulé pour les prochains événements futurs. Et voilà, rien de significatif, hormis la grosse blague, la provocation entre guillemets entre Floyd Mayweather et Khabib Nurmagomedov. Bon, je pense que c'était ironique, je n'imagine même pas que ça puisse arriver en vrai. Moi, voilà. Donc, si vous avez vos questions, on est là. N'hésitez pas. Saha, sur le café. On va regarder qu'est-ce qu'elle fait. Ah, Monir, mon ami, vous pouvez aller voir son profil. Monir Kai, qui fait Kaini, des. Et Kai Green, get it done. a.k.a. Get it done, c'est ça? Geshin Getting it done, ok. et Et voilà, il fait des vidéos de squat et tout, et petite cliché très sympathique à regarder. Ah, Karima. Voilà, notre charmante vendeuse. C'est bon, une petite. ma chie charmante. Là, mais ça remonte toi, là. Ma charmante Walou. Et voilà, je dis, ma chie Anna. Ouais, vous avez des questions? On est là avec vous. Alors, pour ceux qui aiment les suppléments alimentaires, les gainers en particulier, on a un petit pack en ce moment. On fait Mastec plus. Vapor X5, donc le pré-workout de MuscleTech, plus un shaker, plus un t-shirt gratuit pour 890 dirhams. Donc voilà, c'est offre limitée parce que les t-shirts, on n'en a pas énormément. Donc ceux qui aiment ce genre de produit, ce pack en particulier, n'hésitez pas à nous rendre visite. Donc j'attends pour vos questions, je vais rester un petit peu avec vous et s'il ne se passe rien, le petit frère, le petit Elle est pas ici. dard. Tu veux dire quelque chose, Mounir? Tu vas rentrer aux États-Unis demain? Viens, approche-toi. Agis, agis. Comme ça, on aura un souvenir pour la prospérité. Ok, mon ami Mounir, maintenant, il habite aux États-Unis. Il s'entraîne à Planet Fitness. La salle des blindes là-bas. La salle des filles. Il n'y a pas de poids libre. Il n'y a pas Une vieille femme. Il y a des vieilles femmes. Et les salles aux États-Unis, c'est comme on voit sur le Instagram, il n'y a que des filles canons. Alors, Rabbi, Allah Salman, le prix des BCA, laquelle? On a 14 BCA différentes, si tu veux. Ah, poudre, avec goût, sans goût, capsule. Sinon, on a en ce moment des promotions. Il y a les acides aminés aussi qui contiennent des BCA. Alors, par exemple. Un BCA Extend, un classique que tout le monde aime bien au Maroc. Donc du 2-1-1, 30 jours, 7 grammes de BCA et 5 grammes de glutamine pour 350 dirhams. La version 30 jours, 30 servings. Tu as la Olympe 20-1-1, un ratio de leucine, isoleucine et valine. Ça, c'est pour 69 jours, c'est 390 dirhams, 69 jours de produit. Donc, c'est plutôt chargé. Puis, il y a aussi du magnésium, du potassium, etc. C'est quelques ces minéraux. Un nouveau produit qui est revenu au Maroc il n'y a pas longtemps. Voilà, Rouloane BCA pour 60 servings en 2-1-1, à moins de 400 dirhams. Le prix du Mastek à El Jadida. 580 avec un shaker. Ok? Rabi, c'est laquelle que tu veux? Dernière. Laquelle? On a un moderne BCA en bas. Tu vois? Donc on a toutes nos BCA modernes, BPI, BCA Stack, BCA
Gold Standard poudre. Précise ta question et je peux te répondre. Alors oui, on a de l'hydropure, la Whey Gold Standard. J'en ai encore 3, mais il n'y a pas de choix sur les goûts, il reste que chocolat blanc. Et on reçoit normalement le prochain gros arrivage de Gold Standard. On a commandé 240 pièces, on les reçoit, si tout va bien, dans 3 semaines. Et l'hydroway aussi. Et on a actuellement, il nous reste 4 pièces de hydropure, donc de Nutrabolic, 800 dirhams pour la Nutrabolic, c'est 68 servings. Nutrabolic, s'il te plaît. Qu'est-ce que tu prends, toi, comme produit en ce moment, Mounir? Quand tu es aux États-Unis, tu prends quoi? Okay. Tu prends Nitrotech? Avec quoi? Seul ou avec d'autres acides aminés? La création. Créatine, protéines, tu prends pas d'acide? Pas tout le temps. Et il y a beaucoup de gens qui prennent des testostérones et des choses, des anabolisants là-bas, dans les salles, même dans les salles simples, même chez les gens entre guillemets normaux, c'est très répandu. Peut-être On t'en a jamais proposé? Faut pas tomber sur des trafiquants. Voilà, donc l'hydropure, d'accord? Donc 800. Il y a marqué 820 ici, mais c'est une erreur, c'est 800 dirhams. Donc Nutrabolic, avec 10 grammes de BCA et glutamine, mais obtenu naturellement. Donc c'est pas du spiking de whey. Donc les 26 grammes de protéines, vous les avez vraiment dans le produit. Alors, donne-moi une carte de fidélité. Donc Yacine, le Serious Mass c'est à 670 et la Extend est à 350, donc après, en fonction de ta carte de fidélité, voilà, vous avez ici les quatre premiers produits, plus que 350 dirhams en chacun une case, et à partir du cinquième produit, 5% de réduction, 7,5% et 12,5% de réduction. C'est comme ça que ça fonctionne, nos prix sont fixes, mais on a des réductions qui récompensent la fidélité du client. Donc, pour répondre à ta question, si tu as une carte de fidélité ou pas, ça change le prix. Mais sinon, individuellement, c'est 670 pour le Serious Mass et 350 pour Extend. Yacine. Voilà. D'autres questions? Je vous rappelle encore une fois à tous ceux qui prennent des protéines, si vous prenez des protéines, prenez plutôt des acides aminés, acides aminés, pardon, complément, des aminoacides. Par exemple, vous avez un produit comme ça, 350 dirhams, 30 jours, d'accord? C'est le même prix qu'une Extend, par exemple. Et ici, vous avez quand même dedans 6 grammes de BCAA et 7 grammes pardon, 6 grammes de BCAA et 6 grammes d'acides aminés, d'accord? Donc, il y a de la taurine, la citrulline, la glutamine, la carnitine et de la bêta-alanine, et ainsi de suite, d'accord? Donc, ceux qui prennent des protéines, prenez des acides aminés plutôt que des BCAA avec votre whey, parce que vous en consommez déjà dans la nourriture et vous en avez en plus dans votre protéine, qu'elle soit en collation, d'accord, ou par n'importe quelle source de supplément, il y a toujours de la BCAA dedans. Donc c'est pas la peine de d'en prendre trop. Tu es d'accord avec moi? Bien sûr. Ça. C'est pas trop populaire ça. Par exemple, cette marque, oui, Mounir fait remarquer que c'est pas très populaire au Maroc, mais par exemple aux États-Unis, c'est un produit qui est très, très, comment dire, répandu, qui est bon marché. Ici, on le trouve en homologué, on le trouve notamment, c'est mes protéines, l'importateur. Et vous voyez, donc c'est homologué, en deçà, d'accord? Mais il y a un produit qui est intéressant, mais qui ne trouve pas sa place encore sur le marché marocain, du moins HDIDA en tout cas. C'est pas un produit qui est très demandé, mais je vous conseille, vous voyez, vous avez de la CLA pour les gens qui cherchent un peu à perdre, aider à la perte de poids. Vous avez de la BCA, 5 grammes, et vous avez de la glutamine. Donc c'est un produit complet. Il faut sortir un peu des choses qu'on connaît toujours, et il faut, comme qu'on varie son entraînement et son alimentation, il faut aussi parfois varier sa supplémentation, parce que le corps s'adapte à tout ce qu'on lui fait,
à tout ce qu'on lui demande et finit par ne plus réagir quand il est habitué à ce qu'on lui fournit. Donc, il est préférable de faire une mise à jour. Oh, monsieur Benjabri, une mise à jour des supplémentations, des entraînements et de la nourriture. Alors, je vais vous laisser avec mon collègue, monsieur Benjabri. On t'a attendu. Te voilà. Je te donne le micro. Alors c'est, je vais passer le micro à notre ami. Viens, viens. Bah, pas. Et là, tu as une première question déjà sur le Vitargo. Voilà. Je vais t'apporter. Salam alaikum. Tiens, mets ça dans ta poche. Tu dis qui tu es quand même, parce qu'on ne te connaît pas. Mazel, je t'attendais à 6 h moi. Salam alaikum, qui t'aime bien. Un théâtre là. Tu viens de te réveiller? السلام عليكم مرة أخرى، كي دايرين بخير؟ لاباس عليكم. كيف قال؟ نقول بعدا شكون أنا؟ معكم أسامة، ديجا تكون عرفتوني جو بونس. كنت في سابليمنت هاوس، ديجا ونا فيزيوني لي دو ماغازان، ديناميت و سابليمنت هاوس. دابا بقى ديناميت. مراد ياسين. فيتارغو كربوهيدرات سامبل و كومبلكس. هذا كومبلكس ديال الكاربس، كاين فيتارغو بيور و كاين كاربولود كودوت الكتروليت. الكترونيت. الفرق ما بين كاين كاربو بيور هذاك ما فيهش نكهة ناتوريل، و كاربولودر هذا فيه نكهة. الالكتروليت الفرق بينه وبين لي زوتر كاربس، الكاربو بيور هذا قلنا بلا نكهه، الكاربو لودر بالنكهه، والالكتروليت فيه النكهه زائد لي فيتامين، فيه البوتاسيوم الصوديوم لي سيل مينيرو كاملين. هذا هو الفرق بيناتهم. إلي بري لي بري الكاربو بيور هذاك 400 و لي زوتر 450، فرق ديال 50 درهم. سيريوزمون سافيك ليكستان دو سي ياسين 700 بلس 350. جي بارلي دو سيستيم دو كارت، تو بو اكسبليكي ان اون. ديجا عندنا كارت فيداليتي كما كتشوفوا هنا، عندك الغوميز تيبدا من 5 ياما شهر، كتستافد من 5% ديال الريدكسيون. من وراها في سيزيام عندك 5% 5% 7.5 7.5 12.5، الاخرى فيها 12.5. هاستو منعسين كاع، ما كاين بزاف. Dormez. L'important c'est que après les gens peuvent revoir la vidéo, donc ils peuvent après aussi poser des questions. Donc tu veux parler de quel produit maintenant? Tu veux qu'on te montre quoi? Les produits. Salam alaikum, c'est Anas qui dit bonjour. Marhaba. Ma jiti chmatl déjà. هذا من بين لي جينر اللي جاونا مؤخرا، كنظن بزاف الناس باقي ما عرفوش. هذه الشركه ديجا معروفه الام بي ماسل فارم، شركه امريكانيه.
في بورسيون عندك 1270 سعرة حرارية، كتعطيك 50 غرام بروتين و252 غرام كربوهيدرات. ولي تيب ديال البروتين اللي في هذا باش كيتميز على لي جينر الاخرين، سي كو فيه الكازيين، كازيين فيه لاوي هايدرولايزد ولاوي كونسونتري والايزولات. هشام سعد الدين ليكستان دايره 350 350. شنو واحد؟ ليكستاند مع هاد لو برودوي كدير 990 درهم، باك كيدير 990 درهم مع الشيكر. هذا باك يما يعطيك عقوبة. أو عطانا سي جوناثان لاوي ديال ام بي، هذا لاوي ايزولات 100% ايزولات. هذا مخدوم بأحدث التقنيات ديال استخراج لواي بروتيين اللي ديجا ما تيروماركيوهاش بزاف الناس. هاد لا ميثود كتسمى الكروس فلو مايكروفلتر دواي، سي اف ام، لابريفياسيون ديال سي اف ام، احدث تقنيات استخراج الواي بروتين. كتلقاه في فيلتري بزاف. ديجا شوفوا هنا عندنا 0 غرام سكر، 0 كاربس، 0 فات. واخا كيختلفوا النكهات كيبقى نفس القيمه الغذائيه. هذه هي الميزه ديال لا سي اف ام. العفو سي هشام، مرحبا. الله يعطيك العفو بك. زيد شنو باقي هاد التاي؟ كشو مسد الباب. اي اكوز دو بوي ما كاينش الصلاة. ماستيك شيكر تشوف كومونس. انا ديجا بارلي دو باكيج ماستيك. À quoi sert la BCA externe? Le rôle de externe? Chnawa Sisham, prix d'Yelesh. Ah, l'externe, 350 dirhams. Le prix d'Yelesh, l'externe, 350 dirhams. بي سي ا هي ديجا ثلاثه الاحماض امينيه اساسيه اللي الجسم ما كينتجهاش. يعني لازم عليك كانسان باغي ديفلوبي الميسكل ديالو ضروري ما تدخلها من الماكله، وباش تدخل ديك الكميه اللي خاصك. كيف قلت انسان باغي ديفلوبي الميسكل راه ماشي بحال انسان عادي اللي غير كياكل عادي بحالو بحال كاع الناس، خاصك تدخل كميه زايده شويه. دونك اوبليجي عليك باش تدخلها من كومبليمون. هاد لي بي سي ا هاد الدور الاساسي ديالهم كيحافظوا على الكتله العضليه من الهدم، اللي هو اللوسين ايزولوسين والفالين، ثلاثه احماض امينيه اساسيه. البرودوي الاخير اللي وريتكم جديد لاوي، عطيني لاوي ايزولات ام بي ماسل فارم. هذا هشام، هاد الايزولات داير نفسه 900 درهم 100% ايزولات. الجينر ديالو اللي وريت من قبل كيدير 700 درهم في 4 كيلو ونص. العفو سي انس، مرحبا. جولد ستوندار 700 درهم ديجا ما بقاش عندنا بزاف، كنتسناو لاريفاج جديد ان شاء الله قريب، بيسي واحد دي جور هكاك ان شاء الله. سينون كاين هاد لاوي 100% واي بروتين
هذا تقريبا بحاله بحال الجولد ستاندر ديجا كلهم بحال بحال الاختلاف اللي كيكون كيختلف غير في الدوزاج النسبه ديال البروتيين على حساب كل سكوب شحال تيهز زائد الاحماض الامينيه باغ اكزومبل هذا الاليتوي سكوب ديالو كبر من ديال الجولد ستاندر كيعطينا هنا 25 غرام بروتيين و5.5 غرام ديال البي سي ا ا زائد 2 غرام فاصلة 7 ديال اللوسين اللي هو الحمض الاساسي ديال البي سي ا ا ديجا زادوا فرصه ب 2 غرام فاصلة 7 ديال اللوسين دونك كيبقى زيد شويه على الجولد ستاندر مي البري بحالو بحالو 700 درهم باك امينو بلس بي سي ا ا بلس ان واي باش تنصحني الا خديتي امينو ما تحتاجش بي سي ا لان البرودوي اللي كيكون جامع الاحماض الامينيه كامله ديجا في لا بي سي ا دونك سي با لا بان انك تاخذ بي سي ا وما غتاخذش بي سي ا عاوتاني الا خديتي لا واي بروتين علاش لا واي بروتين ديجا في البي سي ا وهما اصلا الاحماض الامينيه الاساسيه كلها اصلا هي المكونات الاساسيه ديال البروتين من الاحسن الا خديتي واي بروتين غتدخل معاه امينو بحال هذا مثلا انيمال كاين هذا عندنا امينو اكس امينو اكس امينو اكس هادو كيكونوا جامعين كاع الاحماض الامينيه الاساسيه كاملين من بينهم الجلوتامين عاوتاني يعني الا خديتي واي بروتين اولا غينا من الاحسن تدخل معاه برودوي اللي جامع كاع الاحماض الامينيه وقتاش تاخذ البي سي ا بوحدها الا ما دخلتيش ما كانش عندك شي كومبليمون اخر ماشي جامي افوار ان باك سي هشام ما غاديش نقدر ننصحك حتى تنعرف شنو لوبجيكتيف ديالك واش انت في بريز دو ماس اولا في سيش ماموت 6 كيلو كيرس بي سي ا ماموت ماموت كاين 6 كيلو 800 عندنا كيدير 800 درهم زائد كيرس 50 سكوب كيرس 50 سكوب اعلى بري وركاوت اللي فيه لي سكوب فيه الكميه ديال لي سكوب اغلبهم تتلقى فيهم 30 سكوب الكيرس فيه 50 ديال 430 درهم بي سي ا ا كاين من 260 والفوق عفوا سي هشام مرحبا كاينش بزاف ديال الخامون باش تصحيني شحال البو ديالك تقريبا والطول envoie-le sur la page la chaîne YouTube pour calculer ses macros ses besoins on a fait la vidéo تقدر ميم تدخل على لاشين يوتيوب عندنا ديال ديناميت سابليمنت ستور تما غتلقى فيه واحد لا فيديو يلاه تلاح كيوريك كيفاش تحسب لي كالوري اللي انت محتاج في النهار شحال خصك ديال البروتين شحال خصك ديال لي زاسيد اميني شحال خصك ديال الفات على حسب كل في كل بيريود سواء في بريز دو ماس او لا في سيش يلاه تلاح سي هشام بريز دو ماس الوغ تحتاج ان غينا كنتي سولتي على باك فيه بي سي ا زائد هاي سي هشام عطيني البوا ديالك ولا طاي 75 80 كيلو داكور
175 على 80 كيلو. دونك نقدر ننصحك، نقدر ننصحك ب سوا ماستيك او لا ماموت، لان ديجا تقريبا لا طاي ديالك مقاربه مع لو بوا، يعني ماشي شي واحد اللي ضعيف بزاف، ما يحتاجش لي كالوري بزاف، ما يحتاجش بلوتو ان غينر اللي طالع في لي كالوري. ماموت او لا ماستيك، وكيف قلت لك يعني الا خديتي كومبليمون سوا وي سوا سوا غينر، من الاحسن تدخل معاهم برودوي اللي كيكون جامع كاع الاحماض الامينيه. تقدر تدخل كيف قلت لك هذا امينو جوز ديال الانيمال، وعندنا امينو اكس، امينو اكس هذا ديجا اون برومو على 300، هذا 380. C'est quand même. Je suis très bien. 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 Je زيادة على ذلك كاين فيه الكافيين، يعني تقدر تخدمو كبري ورك اوت. طبيعة الحال ماشي بري ورك اوت بحال الاخرين، مي كوميم تعطيك شوية الانيرجي. العفو السيسا مرحبا كاني كي كان. قبل ما تمشي لاصال واش كتكون عندك شي وجبة او لا شنو تتاخد تقريبا قبل ما تمشي لونتخانمون كوجبة؟ كاني كي كان كابسول وليكيد فوزي جولد ستاندر كاين، ولكن ما بقاش عندنا بزاف، قريب يسالي، باقي دير 700 درهم. كتحتاج كربوهيدرات قبل لونطخينمون، فوالا راه الا ما كنتيش كتدخل كربوهيدرات قبل لونطخينمون راه غتمشي غتحس براسك فاشل. ماشي ناخذ غير بروتين بوحدو ونمشي نتريني، راه ما كافياتش. حاول تدخل الكربوهيدرات مزيان وطبيعة الحال بواحد الساعة ونص على الاقل، ماشي ناخذها ونمشي مباشرة نص ساعة ونمشي نتريني، باقي ما تحس بالمفعول ديال، تقدر تحس بيه تقرب تكمل السيونس ديال. دخل الكربوهيدرات مزيان كيف قلت لك واحد ساعة ونص على الأقل. كاين البطاطا، كاين الشوفان، كاين الروز، كاين لي بات، غتلاحظ الفرق. ولا بقات شي نص ساعة تقريبا دخل تاني سورس ديال الكارب اللي خفيف، مثلا البنان والكافيين، هادو غادي يزيدو، غتحس بفرق تاني زايد. الحق سي عبد الحق مال البسيا ولا بغيت نرجع قلت لنا على تكلمت بخطات السوشا خلي هذا بلا شي وصلنا ما بقاش بزاف لا ما بقاش مرحبا سي هشام مرحبا تقي بسي اا كاينه عندنا من 260 320 350 400 380 هادي باقا في بخي لونسمون 260 بسي اا 21 على التركيبه ديال البسي اا اللي واصلنا حاليا حتى الساعه اولا
هذه فيها 28 سيرفين دايره 260 الاكستاند 350 سي هشام حنا في جديدة وكنديرو ليفريزون بارتو كنديرو في أمانة Il y a quelqu'un qui vient de demander si la créatine, ce sont des céréales. Des céréales ? Oui. Il faut dire que la localisation du magasin est sur la page elle-même. Localisation, on trouve la page, on va savoir l'adresse exacte. On est nouveau. Il سكيني الا بغيتي ترجع الكتله العاديه ديالك راه ساهله راه كيف ما بديتي النهار الاول غادي ترجع غير هو تحاول تقاد الماكله ديالك تطلع البروتين مزيان طبيعي الحال ماشي تدخل لونطريمون كانك ما قطعتيش تدخل عاوتاني كتريني يعني بالتقول او لا هذا لا نرجع بحال يلاه داخل وما تنساش ان الكتله العضله راه عندها واحد الذاكره راه ديما كتبقى عاقله على اخر نيفو كانت واصله ليه قاد الماكله ديالك وراه غادي ترجع يعني في واحد السرعه ماشي بحال الاول فاش يلاه دخلتي كتبقى غادي بشويه لا الا قاديتي ما كنت كنقول لك في شهر تقدر ترجع تلاحظ الفرق ما ترجعش 100% ولكن غتلاحظ الفرق كاربونوكس كاينش بالكربونوكس هذا كربونوكس بالنسبه للناس اللي كيحرقوا بزاف وكيبقاو صعوبه في زياده الوزن اولا كتلقاهم تيمارسو شي رياضه اخرى من غير المسكيلاسيون مثلا كتلقى كيدير المسكيلاسيون تيلعب فوت تيدير ترياتلون تيدير جوسيبا بزاف اي سبور كتلقى فيها الكارديو بزاف يعني كيبذل واحد المجهود بزاف وتحرق طاقه كيلقى صعوبه باش انه يطلع الفوليوم في المسكل باش يديفلوبي المسكل ديالو هذا تيعاونو على الاقل ما يخليهش ينقص في البوا اما بالنسبه للناس اللي كتريني المسكيلاسيون فقط هذا راه كينفعها عاوتاني اللي ما كيدخلش الكربوهيدرات هذا برودوي كله كربوهيدرات زائد لي فيتامين والارجينين هذا هو برومو دابا ديال 320 فيه 3 كيلو اونس مرحبا سي هشام نبيل فتاح اكستان 350 درهم السلام عليكم سي مجيد صافا بخير في سؤال أبطال كيني كنت قلت لك على المامول ديال 6 كيلو وكاين عندنا حتى ديال 4 كيلو ونص كيدير 620 درهم
Quel est le morphisme K? السكريات اللي كتكون في لي جينر راه جينيرالمون من الكربوهيدرات اللي فيهم دونك ضروري ما غتلقى فيه السكر ضروري ما تلقى السكريات غير الا بغيتي تقارن تشوف اقل واحد فيه بحال ماموس اقل جينر فيه نسبه ديال السكريات اقل واحد من وراه كاين ماستيك كاين غير جينز اوسي سك الجينز ماستيك ماموت كاين ريل جينز حتى هو Ici c'est 16 grammes, ça dépend. Mais le goût. Si tu veux parler de celui-là qui est en promo, ok. Il est chauffé. Qui n'a de nez le gainer, tu as ouvert. Commence. Voilà qui te semble que ma bine est assez le gainer. Une bine noire, le carbohydrate qu'il fait, qui est chauffé. Au niveau de la sucre, il fait n'axe par rapport aux autres gainers. Index 16 grammes. Voilà en promo. Normalement, le prix dialo qui dit 700. D'abord 600, 600 grammes, fait 4 kg, 700. Produit américain. Merci. Un drapeau. Made in USA. Mariam. شنو الهدف ديالك السي محمد ميدو بالنسبه للناس اللي عندهم الوزن زايد وباغي يديروا الميسكيلاسيون راه بوسيبل ممكن لان الميسكيلاسيون ماشي للناس غير الناس اللي ناقصين اللي ضعاف ولا لا حتى الناس اللي عندهم وزن زائد كبير بزاف راه يقدروا يديروا الميسكيلاسيون الميسكيلاسيون ماشي كتعني انني نهز الشارج بزاف ولا نو فادي بالنسبه للنوتريسيون راه يحاول ينقصوا الكربوهيدرات يكون ريجيم صحي يعني ريجيم متوازن كربوهيدرات ناقصه ومن الاحسن اللي خداوها ياخذوها الصباح في نص النهار الاول ماشي يبقى لهم ما تبقى من النهار فين يحرقوا لي كالوري اللي دخلوها كوم سا تيبقى ينقصوا يعني تينقصوا في البوا ديالهم ولكن يكون ريجيم صحي كنعاود نقول ريجيم صحي ماشي ياكل وجبه واحده الصباح وما يبقاش ياكل نقول ناكل غير الفطور وما ناكل حتى الليل هنا هذا ماشي ريجيم هذا نقدر نسميه الجوع يقدر يهلك راسو بحال هكا الريجيم راه تقدر تاكل اربعة الوجبات وراك في الريجيم ولكن وجبات يكونوا صحيه يطلع حاول يطلع البروتين يكون سورس بروتين سورس كار سورس ديال الدهون صحيه اللوز قرقاع لافوكا بحال هكا دهون صحيه طبيعه الحال شويه كاين ان ديفيسيت كالوريك او بالنسبه للكومبليمون هادوك غادي ايفيتيو يعني الماكس ما يحاولوش يشوفوا في لي جينر بتاتا لا خداو يدخلوا لاوي بروتين باش يطلعوا البروتين نسبه ديال البروتين في الماكله ديالهم زائد الاحماض الامينيه بي سي ا جلوتامين ولا بغاو يعاونوا اكثريه كاين حوارق الدهون بحال حوارق الدهون عطيني شي فات بيرنر بحال هذا
كارنيبوليك هذا حارق دهون هادو تيدخلو قبل لونطريمون كوم سا تيحفزو الدهون اللي عندنا في الذات باش يخدمو كطاقة شاري بير اوسي كاين هذا ديال الانيمال هذا من بين اقوى لي فات بيرنر واغلاهم طبيعة الحال هذا تيدير 620 درهم كاين عندنا هذا عاوتاني الريبر هذا كتخدمي كبري وركاوت وحارق دهون في نفس الوقت غير هو ما فيهش الكرياتين الريبر Donc il faut conseiller les gens d'aller voir les vidéos nutrition sur la chaîne. Et notamment, comment elle s'appelle ? Myriam. Il y a des calculs et ses besoins. كيف قلت قبيله سي هشام كاين واحد لا فيديو تلاح سور لا شين يوتيوب ديالنا فيها كيفاش تحسب لي كالوري ديالك اللي انت محتاج في النهار سواء كنتي في بريز دو ماس او لا في السيش تحسب لي كالوري تحسب الكربوهيدرات اللي انت محتاج البروتين النسبه ديال البروتين اللي انت محتاج كل شيء غتلقاه في لا فيديو سيغ يوتيوب سالي شو جو نو سالي سالينا سي بيان اوفا سلاما دونتم بخير ان اللقاء يلا نتمنى نكون جاوبناكم على الاسئله ديالكم قبلوا علينا 18h samedi prochain inchallah. Nahrach samedi 18h samedi samedi mais inchallah. Yalla assalamu alaykoum.